بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. الحمد لله الذي خلقني ثم يهدين، والذي يطعمني ويسقين، وإذا مرضت فهو يشفين، والذي أتمع أن يغفر لي خطيئتي يوم الدين. بحق محمد وأهل بيته الطيبين الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم اجعلني فيه من المستغفرين، واجعلني فيه من عبادك الصالحين، واجعلني فيه من أوليائك المقربين برأفتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. نجف اشرفی پاک و مقدس سرزمینی کنا حضرت مولا ابوالحسن و الحسین علی ابن ابی طالب آستان مقدس جواریان ابن انتنگامی محضریان سلام عرض بد. السلام علیکم و رحمت الله و برکاته. امید یود انتنگر یدنا صحت و سلامت و عافیت دکتک انشاءالله. عزیزان کن جغ منوالی حساب رمضان مبارکی دی خداوند متعالی سفره بابرکتی کنگن ایران صادق ستنعم بالنعمت زنیوتان دی رمضانی زیافت الله دسترخانی. جغ مخصوص دعای مختصر شرح و ترجمه ینتی محضریان و بیان چاچه نیوت بین دیرین رمضانی غیر سی دعا پو ینتی محضریان و تلاوت باید بی خداوند منان شرف حاصل بس و زینت بخش کلام قرار تنسنت دی دعا پو قرارت بس. دی دعا پیانو معصوم علیه السلام اس خداوند متعالی کنتا دعا بدلو اللهم اجعلنی من المستغفرین، اللهم اجعلنی فیه من المستغفرین. پروردگارا رمضان دلزانو نا استغفار بس توبه و انابه بکن رشتیانا قرار توان واجعلنی فیه من عبادك الصالحین. دی رمضان الزانا یری نیک نورو اعمال عبادی بکنونی مخلص بندگان رشتیانا قرار توان. وذكر معصوم عليه الصلاة والسلام مولد واجعلني فيه من أوليائك المقربين. خدایا دی رمضان الزانو یری درگاهیانو تقربنا رنا قیمت یدکنونی افراد نشتیانا شامل قرار تو برأفتك يا أرحم الراحمين. يلي لطف ورأفت وترحمك يا أرحم الراحمين للرحم والكرامة ومهربانية شبه یا ارحم الراحمین. خلاصة الکلام اگر نتیز مختصر شرح چک دی فقرات کنی بکسم نه اولی فقرانو پارت سمیتو پہلی پارت پیانو خداوند متعالی کنه معصوم استلید وانگان ایران التابت که اللهم اجعلنی فیه من المستغفرین. پروردگارا رمضان دی ضیافت کرامت مهربانی الزانو نا استغفار و توبه و انابه بکنون شتیانا قرار تو. ایا نتس دی رمضان تنو نیانو دی رمضان نینو نیانو مجلسو نیانو گران سکیوتنا جگه کفیا غیر گبنا استغفر الله ربي واتوب اليه، استغفر الله ربي واتوب اليه. ده استغفار جملات زیر بنا زبان کا جاری چھانا دیکھ چسینا. استغفار چی ازر چین؟ استغفار انسان اس گتوا بچین. انسان استغفار در بنا کھری گناہ اور معصیت کو نکنا خدا ادارگاہیوں سے توبہ بالا استغفار ازر چین. طلب توبه و طلب مغفرت لا استغفار زرچین. انسان اس توبه انسان اس خدای بخشش طلب باید با استغفار زرچین. اگر نتیس استغفار چی ازر بد و استغفار چی باشه خدا از قبول بچین در سوال بنا. روایت باشه درووی عن علی علیه افضل الصلاة والسلام. نانا یعنی مولا سید الکائنات علی ابن ابی طالب فی اپکنا روایت باچه
قال في محضره رجل استغفر الله. امیر المؤمنین یدپی امیر المؤمنین جوکس یدپی مقام پہ گدے جگہ کشا خشگیس مولای مقابل لدوکس امام شتیا دوکس استغفر الله دی لفظ په زبان کا جاری بولی. خب امام امیر المؤمنین گن ایران تصمیم امیر المؤمنین علم غیب یود گن ایرین نموشی کنا واقفیت یود نالی نماز پن گچوک چی گذار چنیود چی چنیود گچوک از سمن یود گچوک لاشی بس یود گم استغفر یود مولای. وقتی دمیو صرف زبانی که استغفر الله زر بنا فغضب الامام ناراحت کرد. مولد سکلت که امک اتدری مل استغفار. عربی لغت یعنی وقتی شخصی ناراحت کرد بنا خیام منظرت ثکلت که امک یری زیزی یری معتم یعنی موست چیک مولا استغفر یود دیمیو زبان باز این زبانی که مولای شیطی ریاکار مولای شیطی زیرین در باید تو نماز پا چی بات در باید تو امام از دمیو حضرت خطاب بس سکلت که امک اتدری مل استغفار لفلانی یری زیزی ازای که تو پشتید چی استغفر استغفار چیه ضربت ضربت پاو دکھاوا با استغفار من دتو کا خدای درگاہی ہے اس استغفر الله ربی و اتوب الیہ زبانی کا جاری بس اللہ سن قسم بایت پاو استغفار در چشمه. سکلت کا امک اتدری مل استغفار چیه ضربت نت سوال پہ یا امیر المؤمنین یا ابا الحسن رحمت و استغفار طلب بالزین مغفرت طلب بالزین نتس چی بس استغفار با یا علی امیر المؤمنین انگا سبب الاستغفار درجة العلیین وهو اسم يقع على 6 معان. امیر المؤمنین زرت استغفار اعلى اللیین مقامی که لب یود پی مؤمن مؤمنات کنی مقام که ده استغفار کو که بلندترین انسانیت اونجا مقامی که لب سے یود کنو نسبتاً ده استغفار کو 6 معنی یود 6 مرتبہ یود step مرتبہ تھمسکتو یود 6 مقام یود ده 6 مقام پو یرس کراس بس سوم ده 6 مقام پو پار بیرگبنا یرنا استغفر الله ربی و اتوب الیه زربی حقیقت ورنا حق ده 6 مقام پو چین یا مولا یا عبد الحسن یا امیر المؤمنین. مورد اولها ده معنا تو پانا پہلا معنا این الندم على ما مضى. سق بسان پہلے مقام کا استغفاری انسان قلب یود پیلا سنی کا پشیمان نہ یود پچھا یود پو کنگس ایلاس پو دلاس پو ایلاس پو چیا بس یود پچھا یود. الندم على ما مضى قلب یود پی گناہ و معاصی کنی کا انسان لگ یود پچھا یود. گرینچن اس کبھی انسان کا چک ده حساب جرأتی اشی پچه در رمضان استغفامت پا خدا ارجت پنا خدا وند منان لانکون ارجت لو دینار گناہ یا مرتکب شون سے گناہ بل گناہ بندوگتم کہ گناہ چپو این ضربیت پی گناہ ننگس پی قبح پکھوں اسنین پا مخصاف جیسا معمولی لاشی لیتا ہوں دیارت خدا انسان مخلوق ارجت پنا و انسان چیک اگر خدا این محضر یا نگرین مچنا کوه سویشت یا رینی اونچا سی کوه سویشت یا قیمتی اونچه. عربی لفظ یانفره مازا فقد من وجدک خدا یران توبسه یران شسه یود کن پا چیستور چی کمسون کوه چی مد و ماذا وجد من فقدک یران مفقود سونسه یران ستوره یران مد پی میچی گا yang چیو دیا دسو چیک پیشیتیا که یرانگ میتان کوشیتیا چیو دیا و دسو چیک پیشیتیا که یرانگ یوتان yang چی ضرورتی دیا. تو پہلا مرتبہ کا ملازمت استغفاری پہلا سٹیپ کو پہلا مرتبہ دیو این الندم علی ما مدار قلبی چیزات کو نکا گیوت پچھائی کہ گناہ اے گناہ دے گناہ چیا بس الندم على ما
المرتبة الثانية دي لجبك إنسان السبتة بيوتفير جابنا العزم على ترك العود إليه أبدا. إرادة بچا پکا همت بچا كده گناهون के नज बस तन कभी लोग से नज यामी बात जिंदगी कभी yang दे तरफ लोग से बचा العزم على ترك العود إليه أبدا कभी जिंदगी yang दे तरफ लोग से نيس سمرسي كإمام في أخبز مولد أن تؤدي المخلوقين حقوقهم حتى تلقى الله أملس ليس عليك تبعه. يعني استغفار صرف بیاد پچ حاضر چمن صرف انسان یان لوگ سے بامد زرچا زرچمن بلکه تیسرا مرتبه گیاد دو این اگر حق الناس اگر چیزی حق چی پایمال بس غصب بس کنسی یودنا اگر نا حق چیشی یریشتی یودنا اوده چیزات کن کری حق داران کری اشی پون لفظ ستان بیاد پاو تاکه خدا درگاه صاف صدره چند سوی ادار مت با خدای شیت صاف لب بفرس مرتبه سمسو جبيرسي كإمامي في أقوز مولد أن تعمد إلى كل فريضة عليك ضيعتها فتؤدي حقها غا فريضة غا واجبات كميو غير ستيل ستن ودي واجبات نزخ دوباره ملكون اگر سستی بس فیق ما بایدنا اگر سستی بس روزا ما دو بایدنا اگر سستی بس خمس متان ما یدنا یلا پتہ یوتا خمس مال امام معصوم علیہ الصلوۃ والسلام غریب فقراء مساکین نیری لگا یوتان که یلا اگر فیق پوینم خمس تا ما متان معصوم حق پکوخ سے یرزق سے اگر فیق با متنا اگر روزا دو پمتنا انسان اسكوري كظلم بسي لكن اگر خمس مطعنا اگر زكاة مطعنا معصوم حقوق باي مال بسي نتدخ سم خلفاء اول و ثاني و ثالث حضرت امیر علیہ الصلوۃ والسلام غاصب زر لعن تمامتا كونش فدك زهراء مرضیہ سلام الله علیها کنا کوخ سے جاس بل بس جاس غصب بس جاس ده انسان und इसके خمس تمامتا ولو اگر دینار چی خمس بیننا یا 1 लाख بیننا 10 लाख کم ان زیاده این اگر خمس متن معصومی حق کوخ سے جاس پاتوس بس جهده مرتبه که امام مولد ان تعمد كل فريضة عليك ضيعتها قاتش ضايع بس يرز جخص يوتا چاہے فیاغین روزائین خموسین چی گاتوش واجبات کنشی چاہم او دو یرسی بارگوشاسین تو عدی حق پا ادا بارگوشی او ده حق پا ادا بس کری حق دار پا تنس منه او ده فیاغون قضا بس منه او ده روزاون قضا دوکس منه او ده میونی یریشی تیایوت پایتی اموالون زوخس تنس منه یری استغفار قبول چاچمه چوحتا مرتبه غير اسم مرتبة أمير المؤمنين عليه أفضل الصلاة والسلام يزمرت أن تعمد إلى اللحم الذي نبت على السحت فتضيبه بالأحضان حتى يلصق الجلد بالعظم وينشأ بينهما لحم جديد. لفظ أجر ترجمة منا أن تعمد إلى اللحم الذي نبت على السحت. انسانس دقت بس دشاو ngana eri kokpi deshana ruspao que chogo son se nomov son se taqadion se tan harami malika janmi malika ghasbi malika reshwi pene zariye ka riba zariye ka jam son se tan di sohti peneon gama تضيبه بالأحضان ده گناه معصيات نسيا بسين چوزر ده خلطون دغدغه که ده شاون گما جوچوکچا امام ازمول ده حد بسقپا که یری پخسپا و روسپا و نتوک بمن سقپا و ده بریان سومش خداوند متعالی حلال اموال ذریعه که یرزیان نمو چوکچا اگر دی حد پہ کہلے بنا
يرى دي مرحلة غاو بارسون yang مرحلة تيجيوت استغفار مقامك لبنين كأعلى اللي المقامك يود بيود بمقام غير سي مقام بشين أن تضيق الجسم ألم الطاعة كما أذقته حلاوة المعصية فعند ذلك يعني أن تضيق الجسم ذائقة چچکچا یری بودی و نجاست و انسان خدای اطاعت من مبادوک سے خدای درگاهی هم فیق روزا من مبادوک سے اچانک و فیق وز روزا دو خمستون زکاة تون زرسکل بنا تسامتر چینته شد و دل چینته چچس پو انسان اس کری کھوپا و برداشت چچکچا جیسا کہ کھوس حرام yang ابتلاء يتنا تام تك نورو سور دمو سور بن يتبنان دون زوز لدي عبادت چارش دي مرحلة توب يرسترار بس دي مرحلة توب يران بارسون دير جابنا يران حقيوت أن تقول أستغفر الله ربي وأتوب إليه خدايا يري درگاه طلب توبة واستغفار بس نيوسين دي مرحلة توب كراس بس دي غيرها حقيوت دي زرغيوت بمن حق دي توان تنادوك سأستغفر الله ربي وأتوب إليه ربان زچا رشوان زچا فیغان تمی کمی بچا روزا می دوکچا فیغ تمی کمی قسم لازم صرف زبانی که استغفر الله زر دیکچاس مل قرآن یا پروردگار مولد و مکر الله ان الله خیر الماکرین خدا ای درگاه یا مکر و حیله باگن چمن خدا سخت تخفیوت خدا سخت پتیوت بس دوسروں پہلے پارٹی شرح پو اللهم اجعلني فيه من المستغفرين خدایا دی رمضان دی جب ترنوک و ایام نیانوک و نچی زندگی کنیانوک نچا مستغفرین شتیانا قرارتون و استغفار حقیقی دا اعلا مقامی که یود کنی مستغفر پوئے چه صفت نتز بیان بس انشاءاللہ عمل چه توفیق چو دیگر معصوم از مولد وجعلنی فیه من عبادك الصالحین خدای رمضان دیجاونیانو نچا عباد صالحین شتیانا قرارتو عباد صالحین یعنی خدای نورو بندگان کن که ربازا متن رشوتن متن تمی کفیق بتن یران لنا وقتی معذنانو بانو زیر بنا الله اکبر زیر آواز کو سور بنا لم یانو دل بیرکل لم هک تصور بتا که نی خدای منان ازنا بولایی باشه یوم زیر اندوک چار بشه لبیک زیر سمت سمبمه غفلت یعنی جفتون سجوق زرنگت استل ورگوشاسین خدایا صالحین یعنی نورو بندگان کنشت یعنی دی رمضان برکت یعنی قرار تو زرت سلت سومرسی پارٹیانو و اولیائک المقربین قرار تو وجعلنی فیه خدایا نچا قرار تو چچوک دل رمضان الزیانو من اولیائک المقربین ده اشخاصون که یرستغوی که خوارین یود قیمت یوتا وقتی ده اشخاصونست چرپا مایون یا الله زربنا یره رحمتی بارش بتنگتا وقتی مشکلات و پریشانیان گوده انسانونست یا الله زربنا منده چی کی وجہ سے کا پورے ایک منطقه شهر چیگی بلا دور چتا و دوستوس اولیاء مخلصین شتیانا چا قرار تو برأفتك یا ارحم الراحمین ان شاء الله دي مختصر شرح و ترجمان ينتهى افاده و مفید واقع چوک اگر ٹھیک بس شرح بس ترجمه غری ناقص علمی مقدار ینتی محضر یم بیان سوسین اگر کتو دیان کمی چنا حقیری کنین ان شاء الله تذکر تا دعا کنیانو ایتو جخچا سحر کنیانو بالخصوص جوانونیست چیمیونیست گمز خدا ایشتیارین و قیمت یود انشاءالله ینتنا دعا و قیام و قعود یانو حقیر ایتو جخچا نائب الزیاره یود والسلام علیکم ورحمة الله وبركاته.